Ratodero ڪشميرين سان يڪجهتي طور رتيديري جي سرڪاري اسڪولن government high school main, Ratodero government high school boys single section ۽ government primary school 2 پاران ڪشميرين سان يڪجهتي طور ڌار ڌار ريليون ڪڍيون ويون، جنهن جي اڳواڻي اسڪولن جي هيڊ ماسترن سميت استادن سيد ديدار حسين شاهه، انور علي سهاڳ، سيف الله ابڙو، ديدار حسين منگسي، امان الله ٻپڙ، تراب علي ابڙو، سعيد احمد قريشي ڪري رهيا هئا. ريلين ۾ شريڪ استادن، شاگرد شهر جي مختلف رستن تان نعريبازي ڪندا پريس ڪلب پهتا. ان موقعي تي اڳواڻن پنهنجي خطاب ۾ چيو ته ڀارتي سرڪار پاران مسلسل ڪشميرين سان ٿيندڙ ظلم ۽ ڏاڍ جو عالمي قوتن کي نوٽيس وٺڻ گهرجي.